بسم الله الرحمٰن الرحيم مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته ادا مراد علي شاهه چيف منسٽر جيڪو آ آمريڪا ۾ رهندڙ آ ايم بي اي پاس آ ماسٽرس ٿيل اٿس سڀ ڪجهه ٿيل اٿس ته سنڌ سنڀالي ڇو نٿو سگهي مون کي ته حيرت آ اهڙا اهڙا نااهل ڊي سي ايس پي سڄي سنڌ ۾ رکيو ويٺا آهن غريب غريب تر امير امير تر ٿيندو ٿو وڃي غريبن جو ڪير پڇڻ وارو ڪونهي ڪير به غريبن کي ٻڌڻ وارو ڪونهي، ٽينٽ سٽي ڪونهي، راشن ڪونهي، ڪجهه به ڪونهي، اهو ڪهڙي حڪومت آ؟ سو مان ادا مراد علي شاهه کي گذارش ڪندم ڀا تون ايڏي وڏي ماڻهو جو پٽ آهين ٿورو سسٽم کي ته سنڀال نه سنڀالي ڪونه ٿو سگهين ماڻهو ڀلا سيدن کي گاريون ڏين اسان سيد ڪو ان لاء ٿوري آهيون ته اسان کي ماڻهو ويهي گاريون ڏين اسان سيدن کي خدمت جو ڪرڻ کپي حضور صلي الله عليه وسلم جي اولاد مان ڇو آهيون ته اسان کي ماڻهن سان ٻانهن ٻيلي ٿيڻ کپي، خدمت ڪرڻ کپي. سو مهرباني ڪري جيڪڏهن دادو ۾ ٽينٽ سٽي هڻايو، بريچز ضد ڪري پنهنجو منڇر کي ڀرائي هاڻي انهي ۾ اونئي ڪٽس لڳي ويا. باقي ضد ڪهڙو آ، ڪهڙي اها فارسي هئي جيڪا سمجهه ۾ نه پئي اچي. 2010 ۾ ٻوڙايو هاڻي وري ٻوڙايو. پنهنجو ئي علائقو ٻوڙائي ڇڏيو. پاڻي ڪڍي وڃو ها ته نڪري وڃي ها نه. پاڻيء کي روڪيندو ته پاڻي ته هيڊپ ٿيندو نه، هيء ڪهڙي فلاسافي آهي جيڪا توهان کي سمجهه ۾ نٿي اچي. دادو ۾ يقين ڪيو ماڻهن کي کائڻ لاء ڪجهه ڪونهي، انتظاميا لڀي ڪانه ٿي، ٽينٽ سٽي ڪانه لڳي آهي، ڪجهه به ڪونهي. الائي لاکون چئو ٿا ته ٽينٽ ۾ ورهايا آهن، مڇر دانيون ورهايون آهن، الائي ڪنهن کي مليون آهن، اسان کي نظر ڪونه ٿيون اچن. سو مهرباني ڪري يا ته سي ايم شپ هلايو يا ڇڏي جو هروڀرو ماڻهو پيا ٿا سيدن کي گاريون ڏيون. اسان ڪو سيد اهڙي لاء ته ٿوري هوندا اسان کي ماڻهو ويهي گاريون ڏين. سو مهرباني ڪري پنهنجو سسٽم کي صحيح ڪيو.